اسلام عليڪم دوستو، اڄ جي هن وڊيو ۾ مان توهان کي ٻڌائيندس توهان اسٽيٽس لاء ڪٿان وڊيو ڊائونلوڊ ڪندو سو بيڪ گرائونڊ وڊيو۔ دوستو، بيڪ گرائونڊ اميج ته هر ڪوئي ڊائونلوڊ ڪري وٺندو آهي، پر بيڪ گرائونڊ وڊيو ڪو ڪو ڊائونلوڊ ڪندو آهي، پر ڊائونلوڊ ڪري به وٺندو آهي ته توهان کي واٽر مارڪ ضرور ملندو آهي۔ ۽ دوستو، اڄ جي هن وڊيو ۾ مان توهان کي نيچرل جيڪي سو وڊيو بيڪ گرائونڊ ڊائونلوڊ ڪرڻ سيکاريندم۔ سو ڪافي ساري ويڊيو اڄ انٽرسٽنگ ٿيڻ واري۔ جيڪڏهن توهان اڄ هن ويڊيو کي پهرين دفعا ڏسو ٿا ۽ يا چينل تي پهرين دفعا آهي ته چينل کي به سبسڪرائب ڪجو ۽ ويڊيو کي ضرور لائڪ ڪري ڇڏيندو۔ اچو ته ويڊيو کي ڪيون ٿا اسٽارٽ۔ سڀ کان پهريان توهان کي ڇا ڪرڻو آهي؟ ٽڪ ٽاڪ اوپن ڪرڻو آهي۔ هي توهان لکندو عمير وهلا، ٺيڪ آهي؟ اهو توهان لکندو، توهان ان کي سرچ ڪندو۔ ان تي سرچ ڪرڻ کان پوء توهان کي هي ڪافي سارا بيڪ گرائونڊ ويڊيوز اچي ويندا۔ هي بهترين ويڊيوز آهن ۽ توهان جي I D تي ويندو، ڪافي سارا ان جا ملين ۾ آهن لائڪس ۽ ڪافي سارا اهي آهن۔ ۽ دوستو، ڏسي سگهو ٿا هي بهترين ويڊيو آهن۔ مان توهان کي هلائي ٻڌايان ٿو آواز مان۔ ۽ دوستو، ڏسي سگهو ٿا هي ڪافي سارا بهترين ويڊيوز آهن جيڪي توهان هي اسٽيٽس ۾ يوز ڪري سگهو ٿا، سيڊ پوئٽري ۾ يوز ڪري سگهو ٿا۔ ٺيڪ آهي دوستو، ۽ توهان ڏسي سگهو ٿا هي تمام بهترين ويڊيوز آهن۔ ڪافي سارا جيڪي ٻنين تي نيچرل هوندا آهن اهي آهن، بهترين ويڊيوز آهن جا، ۽ توهان شاعري ڪري سگهو ٿا ان تي۔ دوستو، ٺيڪ آهي دوستو، ۽ مان انهن کي توهان کي ڊائونلوڊ ڪرڻ جو طريقو سيکاريندو۔ ڊائونلوڊ ڪرڻ ۾ توهان کي ڇا ٿيندو؟ هڪڙي ايپ جي لنڪ هوندي ڊسڪرپشن ۾، اهو توهان ڊائونلوڊ ڪندو جنهن نالو هوندو ٽڪ ٽاڪ ڊائونلوڊر۔ سو دوستو، ان تي توهان ويندو ۽ توهان کان ٻڌائيندو هلان، هي ٽڪ ٽاڪ ڊائونلوڊر آهي جنهن تي واٽر مارڪ نه ايندو۔ هي دوستو، ڏسي سگهو ٿا هي ٽڪ ٽاڪ ڊائونلوڊر آهي۔ ان کي مان توهان کي ٻڌائيندس، توهان کي ايڊ نظر ۾ ايندو۔ ٺيڪ آهي دوستو، هتي ڏسو توهان هي اسان لنڪ هتي اچي وئي اسان جي، ۽ توهان کي هاڻي ڊائونلوڊ ڪرڻ جو ٻڌائي ٿو۔ هتي توهان ڊائونلوڊ ڪندو ۽ واٽر مارڪ ۾ ايندو۔ ڏسي سگهو ٿا دوستو، هي ڊائونلوڊ ڪيڏو فاسٽ ٿئي ٿو ۽ توهان کي سولي طريقي سان ڊائونلوڊ ٿي ويندو۔ ٺيڪ آهي، هي ڏسو نو واٽر مارڪ۔ ۽ هاڻي دوستو، مان توهان گيلري ۾ وڃي هن کي هلائي ڏيکاريان ٿو ته هن تي واٽر مارڪ به نه ايندو۔ دوستو، هي بهترين آهي ۽ توهان هن کي ڊائونلوڊ ڪري ڏسي سگهو ٿا۔ هي ٽڪ ٽاڪ ڊائونلوڊ آهي يا ڪجهه، ۽ توهان ان کي ايزلي ڊائونلوڊ ڪري سگهو ٿا۔ ٺيڪ آهي دوستو، ۽ اميد آهي توهان کي اڄ هي اسٽيٽس پسند آيو هوندو ويڊيو، ۽ اميد آهي توهان کي اڄ جي هي ويڊيو پسند آئي هوندي۔ جيڪڏهن توهان کي ويڊيو پسند آئي آهي ته ويڊيو ڪري ڇڏيو لائڪ ۽ چينل تي نوان چينل کي سبسڪرائب ڪري ڇڏيو۔ ملون ٿا ڪنهن اڳلي ويڊيو ۾، تيسين پنهنجو خيال رکجو۔ الله حافظ۔